بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندالون P P chairman Bilawal Bhutto Zardari طرفان لاڙڪاڻي ۾ موريا لوپ ۽ عاقل آگاڻي بندن جو دورو ڪيو ويو آهي. بلاول ڀٽو زرداري سنڌو درياء ۾ پاڻي جي صورتحال ۽ بندن جو جائزو ورتو. پي پي چيئرمين جي لاڳاپيل اختيارين کي ڪچي مان ماڻهن جي محفوظ هنڌن تي منتقلي يقيني بڻائڻ جي هدايت ڪئي وئي آهي. بلاول ڀٽو زرداري جي ڏهيسر هائوس ميرپور ڀٽو آمد ٿي آهي. اڳوڻي وڏي وزير ممتاز علي ڀٽو جي ڏاڏاڻي تي سندس پٽ سان تعزيت ڪئي آهي. P P chairman Bilawal Bhutto Zardari طرفان لاڙڪاڻي ۾ موريا لوپ ۽ عاقل آگاڻي بندن جو دورو ڪيو آهي. بلاول ڀٽو زرداري سنڌو درياء ۾ پاڻي جي صورتحال ۽ بندن جو جائزو ورتو. پي پي چيئرمين جي لاڳاپيل اختيارين کي ڪچي مان ماڻهن جي محفوظ هنڌن تي منتقلي يقيني بڻائڻ جي هدايت ڪئي وئي آهي. بلاول ڀٽو زرداري جي ڏهيسر هائوس ميرپور ڀٽو آمدي آهي. اڳوڻي وڏي وزير ممتاز علي ڀٽو جي لاڏاڻي تي سندس پٽ سان تعزيت ڪئي آهي. P P chairman Bilawal Bhutto Zardari طرفان لاڙڪاڻي ۾ موريا لوپ ۽ عاقل آگاڻي بندن جو دورو ڪيو ويو آهي. بلاول ڀٽو زرداري سنڌو درياء ۾ پاڻي جي صورتحال ۽ بندن جو جائزو ورتو. پي پي چيئرمين جي لاڳاپيل اختيارين کي ڪچي مان ماڻهن جي محفوظ هنڌن تي منتقلي يقيني بڻائڻ جي هدايت ڪئي وئي آهي.